بسم الله الرحمن الرحيم. والعصر. إن الإنسان لفي خسر. إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. ئەمدى ئاخىرىدا ھەر قېتىم ئادەتلىنىپ كەلدۇق. ئابدۇقادىر ئاكام بىزگە ئىدىيەۋى جەھەتتە خىزمەت قىلىپ، خىزمەت ئىشلەپ كېلىۋاتقان. بۈگۈن ۋاقتىمىز يەتمەيدۇ، مەن گەپ قىلمىسام دەپ ئۆزى شۇنداق تەلەپ قىلدى. ئەمما ۋاقىت قىسقا بولغان بولسىمۇ، لېكىن بىز ئابدۇقادىر ئاكامنىڭكى بۇ سۆزلىرىنى قىلماستىن بۇ يىغىننى تۈگىتىشكە كۆڭلىمىز ئۇنىمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بەش ئېغىز گەپ بولسىمۇ بىزگە گەپ قىلىپ بەرسۇن، ئۇندىن كېيىن يىغىنىمىزنى ئاخىرلاشتۇرايلى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ھۆرمەتلىك قېرىنداشلار، ھەممىڭدىن ئاللا رازى بولسۇن. قېرىندىشىمىز ھەمزات ھاجىم مېنى بىر قۇر گەپ سۆز قىلىپ بېرىشقا تەكلىپ قىلدى. بۇ كۆپ سانلىق قېرىنداشلىرىمىزنىڭ كۆڭلى بولۇشى مۇمكىن. ھەممىڭىزدىن ئاللا رازى بولسۇن. مەن بۈگۈن توختىلىدىغان تېمام بار ئىدى. بۇنىڭدا توختىلىشنى مۇۋەپپەق كۆرمىدىم. بىر ئاز زامان ۋاقىت ئېلىشى مۇمكىن. يۇقىرىدا قېرىندىشىمىز ئابدۇلھەكىم مەخسۇم ھاجىم ئەڭ مۇھىم بولغان بىزدە داۋاملىق يۈز بېرىۋاتقان مەسىلىسى توختىلىپ ئۆتتى. مەن شۇنىڭ قىسقىغىنە ئىزاھات بېرىپلا توختىتىمەن. بۈگۈن خەلقىمىز شۇ دەرىجىگە يەتتىكى، قېرىندىشىمىز، ئاللا تائالاغا ئىمان كەلتۈرگەن، بەش ئىسلام، ئالتە ئىمانغا رەسمىي ئىشەنگەن ۋە ئەمەل قىلىۋاتقان، ئۆزىنى بىزدىنمۇ تەقۋا دەپ قاراۋاتقان قېرىنداشلىرىمىز ئىككى مۈرىمىزدە ئىككى پەرىشتە بار. مۇشۇ ئىككى پەرىشتىنىڭ بىزنىڭ ھەر بىر كۆڭلىمىزگە كەلگەن ئەمەلىي ئىشلىرىمىزدىن تارتىپ خاتىرىلەپ تۇرىدىغانلىقىغا ئىمان كەلتۈرگەن بولسىمۇ، ئەمما بۇ ئىككى پەرىشتىدىنمۇ بەك خىتاي بەك كۆرۈپ تۇرىدۇ دېگەن ئاڭنى شەكىللەندۈرۈۋېلىقلىق. بىر مۆمىندە ئادەتتە تېپىلىشقا بولۇشقا تېگىشلىك بىر نەرسە بار. ئۇ ئاللانىڭ دوستىغا دوست بولۇش ۋە دۈشمىنىگە دۈشمەن بولۇش. ئاللا ئۈچۈن دوست تۇتۇش ۋە ئاللا ئۈچۈن دۈشمەن بولۇشتىن ئىبارەت ئىسلامنىڭ تۈپ سىياسىي مەيدانى ۋە سىياسىي پىرىنسىپى بار. بۇ تىجارەتكە ئۆزىنىڭ مەنپەئەتى ۋە ئۆزىنىڭ نەپسىگە كەلگەن چاغنىڭ ئۆزىدە مۇشۇنىڭ ھەممىنى ئۇنتۇدى. ئەمما ناماز ئوقۇيدۇ، روزا تۇتىدۇ، بىزدىن تەقۋا كۆرۈنىدۇ. ئەمما سىزنىڭ تۇتقان روزىڭىز، قىلغان ئىبادەتلىرىڭىز، ياخشى ئەمەللىرىڭىز ئاللانىڭ دوستى تەرىپىدە تۇرىدىغان، دۈشمەن تەرىپىدە قارشى مەيدانىدا تۇرىدىغان، ئاللانىڭ دۈشمىنىنى دۈشمەن دەپ بىلىدىغان ۋە دوستىنى دوست دەپ بىلىپ، دوست تەرىپىدە تۇرىدىغان بۇنداق بىر سىياسىي مەيدان ۋە سىياسىي پىرىنسىپ، سىياسىي ئىدىيە شەكىللەنمىگەن بولسا، ئۆزىڭىزنىڭ ئىبادىتىدىن، ئۇ تۇتقان روزىدىن، نامازدىن، زاكاتتىن، نۇرغۇن ياخشى ئەمەللىرىڭىزدىن ئۆزىڭىزدىن ئۆزىڭىز ھېساب ئالسىڭىز بولىدۇ. بىزمۇ ياشاۋاتىمىز. بىزدىن باشقا ئۆزىنىڭ دۈشمىنىگە قارشى جىھاد، يەنى جەڭ ئېلان قىلىپ، ئۆزىنىڭ ئىسسىق قېنىنى، ياشلىق ھاياتىنى شۇ قۇربان بەرگەن ئائىلە ۋە جەمئىيەتتە ياشاۋاتقان نۇرغۇن قېرىنداشلىرىمىز بار ئەمدى. يۇقىرىدا دېيىلىپ ئۆتتى، تۈرمىدە ياشاۋاتقان، تۈرمىدە يېتىۋاتقان. شۇلىمۇچۇ ياشاۋاتىدۇ. ئەمما ئۇ ئۆزىنىڭچۇ مۇسۇلمانچىلىق ۋە ئىماننىڭچۇ تەمىنى تېتىپ ۋە ئىسلامنىڭ ئاساسىي سىياسىي ئىرادىسىنى دۇنياغا جاكارلاپ، ئۆزىنىڭ بىر مۇئمىن ئىكەنلىكىنى، ئاللانىڭ دۈشمىنى بولغان خىتاي كاپىرلىرىدىن ئىبارەت بۇ جىنايەتچىنى جىنايەت تونۇپ، ئۆزىنىڭ مەيدانىنى بۇنىڭغا جاكارلاپ ۋە جاكارلاش بىلەن بىرگىچۇ ئۆزىنىڭ بۇرچىنى ئادا قىلىپچۇ دۇنيادىن كېتىۋاتىدۇ. ئۇ يېپيېڭى بىر سىياسىي ئىرادىنى، سىياسىي مەيداننى، يەنى ئىماننىڭ ئىرادىسىنى، ئىسلامنىڭ تۈپ ئىرادىسىنى تىكلەپ بېرىپ ۋە بىزگە كۆرسىتىپ بېرىپ، توغرا ياشاش شەكلىنى شۇ بىزگە ئىپادىلەپ بېرىپ دۇنيادىن كېتىپ باردى. شۇنىمۇ كېتىپ باردى. ئەمما سىز بۈگۈن پۇل تاپتىڭىز. بۇ نەرسىنى شەكىللەندۈرەلىدىڭىزمۇ پۇلىڭىز بىلەن؟ ئىززەت ۋە ئابرۇيىڭىز بىلەن بۇ نەرسە شەكىللەندىمۇ؟ بۇ ئىرادىسىنى ئىپادىلەپ بەردىڭىزمۇ؟ سىزنىڭ ئىرادىڭىز پۇل. ئىبادىتىڭىز پۇل. مۇئامىلىڭىز پۇل. پۇل بىرىنچى، قالغان ئىش، باشقا سىزنىڭ ئەقىدە ۋە ئېتىقادلىرىڭىز، بۇ نەرسىنىچۇ ئىككىنچى ئورۇندا قويدىڭىز تېخى مۇسۇلمانلىرىڭىز. بەزىلىرىڭىز دەيسىز، بۇلار شۇنچىۋالا گەپ قىلىدۇ، ھېچ ئىش قىلمايدۇ دەيسىز. سىز تىجارەت قىلىسىز، بىز ئىش قىلىمىز. بۇ ئىش ھەممەيلەننىڭ قولنى قولغا تۇتۇشۇپ، سىزمۇ قولىڭىزدىن كەلگەن نەرسىنى ئورتىغا تۆكىسىز، بىزمۇ شۇ بىزگە مۇشۇ قولىمىزدىن كەلگەننى ئورتىغا تۆكۈۋاتىمىز. بىز تۆككەن نەرسىگە، ئورتىغا تۆككەن نەرسىنىڭ ئەتراپىدا سىز قانچىلىك بار؟ بۇنى سىز ئۆزىڭىز بىلىسىز. مۇش ھەق توغرىسىدا بىر جۈملە سىز، ئۇ ماددىي ۋە مەنىۋى جەھەتتىن سىزنىڭ قاتقىڭىز، بۇنىڭغا قوشۇمچىڭىز بولمىغاندىن تاشقىرى، نېمە دەپ بۇنىڭغا شۇ زەھەرخەندىلىك قىلىۋاتىسىز؟ قانداق سۆز ھەرىكەتتە بولدىڭىز؟ بۇنىڭغا قانداق ھۇجۇمنى قىلىۋاتىسىز؟ سىز ئۆزىڭىز بىلىسىز. بىزنىڭ قىلماقچى بولغان، بىز ئوتتۇرىدا قويغان بۇ سىياسىي ئىرادە بىر شەخسنىڭ، بىر ئاددىي بىر جامائەتنىڭ قولىدىن كېلىدىغان ئىش ئەمەس بۇ. بۇ ھەممەيلەننىڭ ئورتاق شۇ قاتقىسىنى، ھەرىكىتىنى، پائالىيىتىنى بىرلەشتۈرۈشى ۋە ئورتاق شۇ ھەرىكەتنى، قەدەمنى بىرلەشتۈرۈشنى تەلەپ قىلىدىغان بىر خىزمەت. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلىرىمىز، بىز قىلغان، قىلماقچى بولغان ئىشلارنىڭ ھەممىسىغىچۇ ئاللادىن رەھمەت، مەغپىرەت ۋە بەرىكەت، ياردەم تىلەيمىز. سىزنىڭمۇچۇ بۇ ھەقتە مۇشۇنداقچۇ، ئاللانىڭ رەھمىتىنى، ياردىمىنى، پەزلى كەرىمىنى تىلەش بىلەن بىرگە قولىڭىزدىن كېلىشىچە، مۇش ئورتاق كۆلگە، بۇ ئورتاق يولغا قەدەم بېسىشىڭىزنى ئاللادىن سورايمىز. ئاللا ھەممىمىزنى ھەق ۋە ئادالەت ئۈستىدە مۇستەھكەم قىلسۇن. بىزنىڭ سالىھ، مۇتتەقى، مۇھسىن، شاكىر، سادىق، سىددىقلارنىڭ قاتارىدىن قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى. ئابدۇقادىر ئاكامغا رەھمەت. قىممەتلىك سۆزلەرنى قىلىپ بەردى. يىغىنىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. چۈنكى ۋاقىتمۇ خېلى كېچىكىپ قالدى. ئەسلىدە ئارىمىزدا قىممەتلىك ئۇستازلار بار ئىدى. ئارىمىزدا يەنە مائارىپ جەمئىيىتىنىڭكى بۇرۇنقى رەئىسى سۇلتان قارىم بار ئىدى ۋە باشقا ئۇستازلارمۇ بار. بولسا كۆڭلىمىز ئاشۇلارنىڭ ھەممىسى بىرازدىن گەپ قىلىپ بەرسە دېگەن نېمىمىز بار. ئەمما ۋاقتىمىز يەتمىگەنلىكى ئۈچۈن بۇلارغا رەھمەت ئېيتىمىز كەلگەنلىكى ئۈچۈن ۋە يىغىننى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. سبحانك اللهم وبحمدك، نستغفرك ونتوب إليك. بني الإسلام على خمس، خمسة أركان في الدين، صوم وصلاة وزكاة، حج والشهادتين. شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله، إقامة الصلاة، إيتاء الزكاة، وصوم رمضان، وحج البيت من استطاع إليه سبيلا.